منا یک رندی سئے ناولانی خیال آت و ما ہر سئے ناولانی سرا بیک وقت کار کرت۔ جی واجہ۔ It happens sometime، انچوش بیت بعض اوقات۔ و بعض اوقات خیال ترا نیاتی۔ لیکن ایشی سرا ڈیپینڈ کن کہ تو چے وانئے۔ وانگ رائٹر ءِ واسطہ سخت ضروری ہے۔ ہاں۔ وانگ ءَ چہ پد تو گیشتر انسپائر بئے۔ جی واجہ۔ منا گیشتر انسپریشن ہما وقت رسی کہ من دومی لٹریچر ءَ وانی، دومی مردمان ءَ وانی۔ نو من چارلس ڈکنز ءِ چہ وانگ ءَ تو، ڈیوڈ کاپرفیلڈ ءَ۔ جی واجہ۔ نو ما وانگ ءَ اوں، ڈیوڈ روگ ءَ ایں، ڈیوڈ اسکول ءَ روگ ءَ ایں، ماسٹر ءَ جنگ ءَ ایں، سردی ایں، بگی ءِ تو سواریں، ٹانگا ءِ تو سواریں، ہاسٹل ءِ توکا سواریں، ٹیچر ءَ ملگ ءَ ایں۔ یک سین چارلس ڈکنز کریئیٹ کرتا اور گریجولی ءَ روگ ءَ ایں۔ نو ما گوں ہمے کہانی ءَ روگ ءَ اوں۔ جی واجہ۔ لیکن منی ہوش کہ است جا وتی جند ءِ کسانی نیمگ ءَ روگ ءَ ایں۔ مطلب، ترا پتا فیل بیم تو ہم بگی ءَ سوار۔ ما ہمے خاطر ما وتی یک بچپن ءَ یک لکھتا کودکی۔ جی واجہ۔ آئی ءَ نوں چھاپ کنگ ءِ واسطہ ما داتا۔ ما چارلس ڈکنز ءَ وانگ ءَ اتوں یا لیو ٹالسٹائی ءِ کسانی ما وانگ ءَ اتوں، آ ترا برگ ءَ ایں، آ ترا برگ ءَ ایں، تو روگ ءَ، آ تو آ روس ءَ یا لندن ءِ سینانی توکا تو نہ رہے، ظاہر ہے۔ جی واجہ۔ تئی نوشکے، تئی ریگستان، تئی ہلک، تئی وتی میتگ، پدا تو وتی امیجنیشن ءَ تو یک سینے وت کریئیٹ کنے۔ انسپریشن ترا رسیت۔